نواز شریف ءَ فوج ءِ ہلاف ءَ ردیں زبان کارمرز کتگ۔ نواز شریف ءَ آرمی چیف ءُ ڈی جی I S I ءِ ہلاف ءَ گپ کتگ۔ آئی ءَ جنرل باجوہ ءِ ہلاف ءَ گپ نہ کتگ، فوج ءِ ہلاف ءَ گپ کتگ۔ من 11 سال ءَ پیسر پیشگوشی کتگ کہ درستیں دز یکجاہ بنت۔ مزن وزیر عمران خان ءِ ٹائیگر فورس ءِ پورٹل ءِ افتتاح ءَ پد مراگش ءِ دیما تران۔ شنگکاری ءِ بنجاہی وزیر شبلی فراز ءَ گوشتگ کہ اپوزیشن ءَ گوجرانوالہ ءِ مچی ءَ ادارہانی ہلاف ءَ ردیں زبان کارمرز کتگ۔ ادارہانی ہلاف ءَ ہچ کس ءَ چوشیں زبان کارمرز کنگ ءِ اجازت دیگ نہ بیت۔ اپوزیشن گلانی اولی مچی بے سوب بوتگ۔ اپوزیشن گل وتی ذاتی نپانی ہاترا دگانی سرا در اتکگاں۔ آہاں مہلوک ءِ ہچ پکر نیست۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءِ مچی ءَ کشمیر کلبھوشن ءِ بابت ءَ گپ جنگ نہ بوتگ۔ اپوزیشن ءِ مچی ءَ ادارہانی ہلاف ءَ ہما زبان کارمرز بوتگ، اے ہندوستان ءِ ایجنڈا انت۔ نواز شریف نہ زانت کہ من وتی بیر ءَ چون بگراں۔ ریلوے ءِ بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ نوں لندن ءَ چہ نواز شریف ءِ سیاسی جنازہ کئیت۔ نون لیگ نوں پکا ملک دژمن ءِ ایجنڈا ءِ سرا کار انت۔ اگاں تو گپ جنوکے ئے، بیا پاکستان ءَ اے دراہیں گپ ءَ بجن کہ نواز شریف ءَ گوجرانوالہ مچی ءَ چیف آف آرمی ءِ ہلاف ءَ گپ جتگ۔ نواز شریف ءِ جند ءَ جنرل باجوہ ءِ ایکسٹینشن ءِ پلہ مرزی کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پاکستان نیول فارمز ءُ نیوی سیلنگ کلب ءِ جوڑ کنگ ءِ ہلاف ءَ درخواستانی گوشدارگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ آ کجام ریگولیشنے آئی ءِ درچ ءَ سرکار ہاؤسنگ اسکیم جوڑ کنت۔ نیوی ءِ وکیل ءَ 1981 ءَ بحریہ فاؤنڈیشن ءِ اجازت ءِ بنجاہی سرکار ءِ نوٹیفکیشن پیش کتگ۔ سرجمیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 641 کیس رپورٹ، 17 مردم بیران۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی کچ 3,22,452 ءَ سر، 6621 مردم چرے وبا ءَ بیران۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ نادراہانی کچ 15,644 ءَ سر، 146 مردم بیران۔ تیوگیں صوبہ ءَ 23 نوکیں کیس رپورٹ۔ بلوچستان ءِ جان سلامتی محکمہ ءِ ردا بلوچستان ءِ وانگ جاہاں کرونا وائرس ءِ نوکیں کیس دیما آیگ ءَ انت۔ وانگ جاہاں درستی 620 مردم کرونا وائرس ءِ آماچ۔ مزن وزیر ءِ قومی سلامتی ءِ سلاہکار ڈاکٹر معید یوسف ءَ گوشتگ کہ پاکستان ءِ سیاسی ءُ عسکری راہشون یکیں پیج ءِ سرا انت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اگاں ہندوستان یک گامے بہ جنت، گڑا ما دو گام ہندوستان ءِ نیمگ ءَ جنیں۔ مودی ءِ سرکار دمگ ءِ معاملہاں کدی ہم گیش ءُ گیوار کنگ نہ لوٹیت۔ تہی کارانی وزارت ءِ بلیک لسٹ ءَ ہواریں 5800 ءَ گیش مردمانی نامانی در کنگ ءِ فیصلہ۔ تہی کارانی وزارت ءِ ردا 42,725 مردمانی نام بلیک لسٹ ءَ ہوار انت۔ کمیٹی ءَ بلیک لسٹ ءِ کیٹیگری بی ءَ ہواریں 5807 نامانی بلیک لسٹ ءَ کشگ ءِ سفارش۔ پشین ءِ دمگ یارو ءَ ٹریفک ویل، ویل ءَ زالبولے ءَ ہوار چار مردم بیران، پنچ ٹپی۔ لاش ءُ ٹپی سول اسپتال پشین ءَ سر کنگ بوتگ انت۔ کراچی ءِ دمگ انڈسٹریل ایریا سائٹ ءَ فیکٹری ءِ ٹینکی ءِ ساپ کنگ ءِ نیام ءَ شش پوریاگر زہرناکیں گیس ءِ سبب ءَ بیران۔ یک پوریاگرے فیکٹری ءِ زمین ءِ چیر ءِ ٹینکی ءَ ساپ کنگ ءَ بوتگ، آئی ءِ جاور نگیگ بوتگ۔ آئی ءِ رکینگ ءِ جہد ءَ شش پوریاگر بیران بوتگ۔ مزن وزیر ءِ نوٹس ءَ ابید ملک ءَ گران بھائی گیش بوان انت۔ ملک ءَ ششمی ہفتگ ءَ ہم وردنی چیزانی تہا بے کچ ءَ گیشی بوتگ۔ یک ہفتگے ءِ تہا شکر، آرت، مرغ ءِ گوشت، ہیک ءُ ٹماٹر ءُ ایدگہ وردنی چیزانی نہاداں گیشی بوتگ۔ کراچی ءَ سیرے ٹماٹر 200 کلدار ءَ سر۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔